الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. فسقى لهما ثم تولى إلى الظل فقال رب إني لما أنزلت إلي من خير فقير. فجاءته إحداهما تمشي على استحياء قالت إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا. فلما جاءه وقص عليه القصص قال لا تخف نجوت من القوم الظالمين. وقال النبي صلى الله عليه وسلم: الحياء من الإيمان، والإيمان في الجنة، والبذاء من الجفاء، والجفاء في النار. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد۔ صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ ءَ مارا شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائنت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہدا مارا شمارا نیکیں کارانی توفیق نصیب بفرمائنات۔ عزیزان گرامی، مروچی منی موضوع حیا ءِ بارہا، لج و غیرت ءِ بارہا۔ شریعت ءِ توکا اے باز یک اہمیں موضوعی۔ دعا بکنت کہ رب کائنات مارا شمارا اے موضوع سمجھگ اور پدا اشی سرا عمل توفیق عطا بفرمائنات۔ عزیزان گرامی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک روچے گوزگا ات، حدیثانی توکا موجود انت، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم مر علی رجل من الانصار، اللہ ءِ رسول گوزگا ایں انصاری علاقہ ءِ توکا، مدینہ ءِ انصارانی ہما گلیانی توکا، تاکہ وتی لوگ ءِ توکا یک براتے وتی براتارا غیرت ءِ بارہ، حیا ءِ بارہ سوج دیگایا۔ وهو يعظ أخاه في الحياء، وتی براتارا حیا ءِ بارہ واز کنگا، لیکچر دیگا، سمجھائینگا ات۔ واجہ چمیدا گوزگا، واجہ گوشا میں گپ کپگا اتاں۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم انتہائی خوش بوت۔ واجہ انتہائی پرسکون بوت چمی گپانی اشکنگا۔ فقال رسول الله صلى الله عليه وسلم: دعه فإن الحياء من الإيمان۔ واجہ فرمائے، بلت ایشی ءَ را وتی برات ءَ را سوج دا، بلت ایشی ءَ را وتی برات ءَ را نصیحت کا، چیا کہ حیا ایمان یک شعبہ ای، حیا ایمان یک حصہ ای، حیا ادارہ ایمان۔ انسان ایمان ءَ را علامہ خطابی رحمت اللہ علیہ فرمائنی، ایمان مزین کنت۔ ایمان ترا بازیں گناہ چی، حیا غیرت ترا بازیں گناہ چی بچارینیت۔ مثال کے طور پر تئی توکا حیا است، تو دزی نہ کنے، چہ تو گوشے منی غیرت رو، تو دگہ بدیں بدفعلی دگہ چیز نہ کنے۔ حیا داریں مردم بازیں کارا نہ کانی، بلکہ نیمگا نہ رو، چیا چاری منی حیا مسئلہ ای، منی غیرت مسئلہ ای۔ غیرتی مردم، یعنی کہ آئی توکا ایمان مزین بیت، بازیں کار گناہانی آئی گما نہ باں ہوا۔ آ تیمیچ کت نہ کن۔ آ کارانی توکا مطلب اشن کہ ہچبر وتارا ملوث کت نہ کن، چہ آئی توکا حیا است۔ تو جہان توکا حیا فقدان مروچاں گندگ بوگا انت۔ یقین بکن، اشی وجہ ہمیں جو فلم انت، ورنہ ہما ٹیمبا کہ فلم بنائینوکائی نبوتا، نوک نوک انڈیا جو فلم بنائینگ شروع کتگ ات، آ دورے مردمانا تو جست بکن یا کہ پرانے فلم ایرن تو بچار اودا لباساں، ہیروئن لباساں بچار، یا معاشرہ توکا جو فلم کشوکائی بوگا مخلوقانی جنین آدمانی لباساں بچار، او مروچی ہما ہیروئن لباساں بچار، مروچی ہما معاشرہ لباساں بچار، ترا زمین و آسمان فرق نظر کیت۔ وجہ چی انت؟ وجہ اشی کہ فلماں ہما چیزارا ہر آئے وقت یعنی کہ ختم کنگے کوشش کو، لباس ختم کنگے کوشش کو، فلماں توکا انچیں چیز سین آؤ کہ ای سینانا ہما دورے گونڈواں چارے، گونڈو پدا مزن بوتاں، پت و مات بنتاں، پدا مزن بوتاں، پیرک و بلک بنتاں۔ نو تو اندازہ بجاں، ہما نسل، پدا پشتے نسل بگندی کہ منی مات و منی پیرک و بلکانی حالت کہ وت وتا نندا فلم چارا، گڑا آنی چی حال بی؟ چلتے چلتے یعنی شاہ حیا را بالکل چہ معاشرہ توکا چہ مثل جنازہ پیما کشگ و ڈنا دور دے کوشش کت۔ وتی کوشش توکا تا حتی الامکان کامیاب انت۔ آنی کامیابی تو ہمیدا بچار کہ معاشرہ توکا، یعنی یک لوگے توکا، پت گوں وتی جنکا، گوں وتی جنینا، گوں وتی نشارا، گوں وتی خاص الخاصیں ممبراں نندی انچیں فلمی چاری اور آ فلم چلگا انت یا سینما رواں فلم چارنت، آرا وتی جوانیں جنک گونیں، جوانیں نشار گونیں، آئی آرا وتی لوگے اہمیں محرم گون انت، درو گون انت، اودا چونیں سین چلگا من تو شر زان۔ ہیرو چونیں سین پیش کن من تو شر زانا۔ اچ پیمیں ناچ کنا، آنی لباس چونا من تو شر زانا۔ غیرت انچو جنازہ درتکا کہ برات گوں گوارا نشتہ می سینا چارگ انت۔ اچے وڑا وت مہ وتا کنگایاں کہ لئی چارگایاں۔ تو ایشی مطلب صاف انت کہ غیرت سرا حملہ بوتا۔ ورنہ اگر کوہنیں مردمانا تو زندگ کن، یوڑی سینی پیش دار، واللہ دوبارہ مری چہ غیرت وجہ، آئی عزت وجہ چہ چارت نہ کن، وتی حیا وجہ چہ چارت نہ کن۔ آ پرچہ پورا فیملی بیٹھ کر چارگا، چا کہ آرا کم کم، کم کم انچو جتا پروشتا کہ نو ای چیز آئی واسطہ بے حیائی نہیں ہوا۔ ای چیز آئی واسطہ بے غیرتی شمار نہیں انت۔ جندے جنک لوگے توکا مطلب اشی کہ آف ڈریس توکا چکر ریت، برات و پتی چارگا انت۔ جندے نشار لوگے توکا انچو نیم لباس عریان چکر ری آر درو چارگا، ہچ پرواہ نیست۔ بلکہ الٹا پت گوشی آج مہمان آ رہے ہیں، تھوڑا اچھے ڈھنگ کے کپڑے پہنو، یعنی کہ کمو کہ گیشتر وتارا مزین تر کا۔ برو وتارا کم گنتر شتر کا، مہمان پیدا کا۔ تو یعنی یقین بکن کہ غیرت جنازہ درت کا۔ نو آیا مسلمان معاشرہ اشی اثر کتا؟ مسلمان معاشرے توکا اشی اثرات پہلے تک انت۔ مروچی زمانہ جو سوشل میڈیا اتکا، ایتی ٹک ٹاک اتکا، یوٹیوب اتکا یا فیس بک اتکا، اشاں و گندتر آسک وت آسک نیا، اشاں گنتر ٹیلنگو کی گٹا دات۔ اشاں گنتر اشاں گھنٹی گٹا دات۔ نوں معاشرہ توکا چی بوگا ہے؟ تو مرچی زمانہ یقین بکن کہ اے چیزاں چارت نہ کنے، لیکن غیرت انچو جنازہ درتکا درو چارگا ہے، کسر پرواہی نیست۔ مرچی جنک یوٹیوبراں، جنک ٹک ٹاکراں، یا چی بچک مچاں، سمجھتے نا، چونی چونی سین بنائینگا انت۔ آیا ما و شما اگر ای وڑا معاشرہ یلہ دات، یعنی مارا موری ہم ما گوشا نہ وارت، یعنی مارا ہچ احساس تک نہ بی چی بوگا انت، گڑا نتیجہ صاف واضح انت۔ دیما بچار گڑا چی مصیبت کاینت، دیما بچار منی تئی سرا چی مشکلات کاینت۔ خدارا وتی توکا کمو کنٹرول من تو بکناں۔ وتی چکاں منع بکناں آ وڑیں سینانی چارگا، آ وڑیں گروپانی توکا شامل بوگا، آ وڑیں مردمانی مطلب اشیں کہ ہما یوٹیوب و چیزانی فالو کنگ یا کہ سبسکرائب کنگ یا کہ آنی توکا وتی شامل کنگا کہ تو زانے کہ آئی توکا غیرت جنازہ دراگا انت۔ یقین بکن اے چیزاں چی من تو باز تباہی نیمگا روگا انت اور سک باز بربادی نیمگا من تو روگا انت۔ سبحان اللہ، سورہ نور انت۔ رب کائنات فرمان انت، او مسلماناں، وتی توکا غیرت پیداک بکنت۔ خدائے قسم، وتی توکا من تو حیا پیداک بکناں کہ رب کائنات فرمائنی، ان الذین یحبون ان تشیع الفاحشہ، ان تشیع الفاحشة فی الذین آمنوا لهم عذاب الیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون۔ ہما مردم کہ لوٹاں ما ایماندارانی توکا بے حیائیں چیز پیلائیناں، تشیع کناں، شائع کناں، بے حیائی ما پیلائیناں، شیئر کناں، بے حیائی ویڈیو بنائیناں، آنی لوگانی توکا ہما کمرہ بنیتگاں کہ آ کمرہ توکا ناچ کناں، ویڈیو بنائیناں، باقاعدہ آنی جندے محرم براتیں یا پتیں یا ماتیں گواریں کسے باشد، آئی ویڈیو شاٹ کن، آئی ویڈیو گیتیں شوٹنگ کن اور باقاعدہ چارنتے کہ نا نا، اے وڑ نا کمو جیگا شتر پچ بکن، پرچہ تی جیگ کمو بند انت، اے وڑ نا بلکہ سینہ چو بکن، مرچی بچک اے وڑ شتر پسند کناں، آ وڑ شتر پسند کناں، لوٹاں کہ معاشرہ توکا تشیع کننت فاحشہ۔ رب کائنات فرمائنگا انت، ان الذین یحبون ان تشیع الفاحشہ فی الذین آمنوا، ایمان والائیں توکا فاحشیں چیز پیلائیننت۔ اللہ پاک فرمانی، لهم عذاب الیم فی الدنیا والآخرہ، دنیا توکا ہم آخرت بھی ایشانی واسطہ دردناکیں عذاب انت۔ دنیا بھی رب فرمانی، من ایشانا دردناکیں عذاب دئیں۔ واللہ یعلم وانتم لا تعلمون۔ اللہ شتر زانت، اللہ زانوکیں ذاتے، شما نزانت۔ انو حالی لہتے روچا چہ ساری حمیرا اصغر نامینی چچکیں بلائیں، یعنی کہ آئیا دنیا توکا بس ہمے کار بوتا، آئی پروگرام ہمے بوتا، میرا جسم میری مرضی۔ پت ناراض، برات ناراض، قوم را ناراض، لاہورا چی درتکا اتکا کراچیا، شوبز دنیا توکا تعلق، آئی زندگی بس ہمیش منی جسم منی مرضی، فلم کشی، ڈرامہ کشی، لہذا مردمانا چونی چونی، یعنی کہ آئی ویڈیو، یعنی بالکل آ رہی چیزیں پرواہ نیست کہ معاشرے توکا چی ایشی اثرات کپاں، چون بی چون نہ بی۔ تو اللہ گرفتہ بچار، مرتا وتی کمرہ توکا، کس صحیح نہیں کہ مرتا، چچو وقت گوستا کہ مرتا، چیزی گوشی ماہ انتی، چیزی گوشی گیشتر انتی۔ لاش کرم گتا، لاش آرا کیڑا پڑتگ انت۔ ہما شررنگی جنک کہ وتی حسن سرا چچو خرچہ کنت، آئی پوڈر و سرکی و میک اپانی چچو خرچہ، جیما روتیں وتارا یعنی کہ ورزش دن کہ من زنڈ مبی، ورزش کنتے کہ منی جسم توکا کمی میت، من مکمل طور پر یعنی کہ زبردست بلگی، خوبصورت بلگی، گڈ لک بلگی، چچو وتی سرا خرچہ کنگا انت۔ پشتا پت و مات درو ناراض کتگ انت، لیکن اللہ بچار، اللہ وقتی کہ تی گرگا کیت، اللہ فرمانی من دنیا توکا بھی عذاب دئیں، آخرت بھی عذاب دئیں۔ رندا کسارا بو تک معلوم نہ بوتا، حالانکہ بدبو بھی، بلائیں فلاٹ توکا کسارا بدبو بھی محسوس نہ بوتا۔ چہ اللہ ہما انت، 309 سال تک اصحاب کہف ءَ را واپین، پوری قوم کس نزان، نسلانی نسل مرت شتا، کس نزان رکھیں انت۔ اللہ بلوٹ ہمیں وڑ حفاظت کنت۔ ولبثوا فی کہفہم 300 سنین وازدادوا تسعا، ہما اللہ بو داشت، ہما اللہ بدبو داشت کہ دنیا واسطے گپ عبرت بہ بنت۔ فاعتبروا یا اولی الالباب، او عقل منداں، اے وڑیں واقعاں چہ اللہ گوشی عبرت بگرت۔ اینو یک زندگی، رندا کمرہ پچ کتا، کمرہ پوشتگاں تکیاں لاش انت، کرم انت، بدبو انت۔ سمجھتے نا؟ عجیب و غریب، یعنی اسمیل پیداک انت، بدبو پیداک انت۔ ایشی کدی سوچتا کہ میں وڑ بی؟ ایشی یک انٹروی باقاعدہ ہستیں کہ یک کمو آئی جسم بدبو بکن، من آئی تب نیست۔ اللہ گو شر، تئی جندے چی حال بیت؟ پتا گوشتا من ایشی لاشے گو کار نیست۔ ما بالکل ایشی لاشے گو کوئی تعلق نہیں، لاوارثیت کوئی گوشتا۔ تو ما شما باید عبرت بگریں۔ خدا قسم عبرت نہ گرے تئی وتی سلکت۔ ہر انسان عبرت بگیت۔ مرچی ما شما شر زانا، منا گوشگ ءِ ضرورت نہیں۔ چی چی تئی مرچی موبائل پیش نہ دارگا انت۔ او چی چی مخلوق نہ چارگا انت۔ مرچی چی چی نہ بوگا انت۔ آیا غیرت ہمیں چیزے نام انت؟ غیرت ہمیں چیزا گوشت؟ شرم کے مردمارا گوشت؟ سمجھتے نا؟ میں بلوچیں جنک کہ آنا ماہ و روچن نہ دیستا، کجام آئی غیرت مثال دیگ بوتگن؟ مروچی بالکل تو گندگا یا وڑی سین ویڈیو انچی بنائے نا تو حیران ہے۔ سمجھتے نا؟ جنین مودی ٹالی گندگ بی بی، اللہ رسول چچو آئی وعید سنائنتا۔ بالکل آنی سر ڈنائن چکر رہا۔ یک یک دانگ مود حساب بکا۔ سمجھتے نا؟ جنین آدمانی الس ڈنا درتکگاں، روڈاں درتکگاں۔ شری سر بچار بارے چچکے مود چیر انت۔ چچو پردہ توکا انت۔ مرچی پردہ را دقیانوسیت سمجھگ بیت۔ ملاہانی ذہنی خفتگی سمجھگ بیت۔ ایشر ہمیں سمجھگ بیت کہ یہ ملائی چیزی۔ اللہ گوشتا، قرآن حکمیں، رسول اللہ حکم انت، مسلمان پہچان انت۔ لیکن چی ہرچی کہ پسند نہیں آرا ملا کاتا جب۔ ملا ہو نہ گوشتا تو پردہ بکن۔ اللہ گوشتا، تو اللہ حکمارا مروچی باندا مخلوقاں بالکل اہمیت نہ داتا۔ اور آئی مثال میں گوشمے دیما موجود انت، یہ نہیں کہ ما آزمانی گپا ہوں یا زمین چیری گپا ہوں، ما ہمیں معاشرہ تو کے گپا ہوں۔ خدا را ما شما و گلاں کہ شریں جنک کئی ویڈیو بنائیں، شریں کہ بچار چون وتارا مطلب اش میں دلی وش کو، کول ہما احترام و لازم میں دلی وش کو۔ یہ منی تی حال انت۔ یعنی من تو کہ ای وڑاں زاریں آوا، آوا گنتر، مطلب اشی کہ چلو شتر کنے کوشش کن، شتر مطلب گنتر کنے کوشش کن۔ من بے لفظ استعمال کروں، چلو شتر۔ آ شرنیاں نو دیمے گا چلو شتر کی۔ مطلب دیمے گا چلو گندتر کی تر دئی۔ خدا را ای چیزاں چی من تو تر بے بچاری نا۔ اللہ شدید ناراض بیت۔ اللہ کرا حیا مزنی اہمیت تھی، غیرت اہمیت انت۔ وقتی کہ بی بی مریم آرا اللہ نیمگا چی فرشتہ آت کہ من ترا بچکی دئیں، لأهب لك غلاما زكيا، یقین بکن بی بی مریم انچو پریشان بوت، انچو غمزدہ بوت۔ حالانکہ درمیان آئی گوشت فرشتہ کہ اللہ گوشتا، اللہ حکمی، لیکن غیرت چونی چیزی؟ حیا چونی چیزی؟ گوشگا لگت دل ترکی واللہ یہ الفاظ۔ یا لیتنی مت قبل هذا وکنت نسیا منسیا۔ گوشگا لگت دریگتی کہ من ممرتی نتینو چی روچا چی ساری۔ من کلی بوتین اتینو، دریگتی من پیداک مبوتین اتینو، منی نام و نشان مبوتین، من ہر کسا بیال کتی، بالکل من خلاص بوتینو، یا کلی یا پیداک، میں پیداک بوتگا تو گڑا محلہ گونڈو یا مرتین اتینو۔ چیا؟ غیرت مسئلہ ہیں، حیا مسئلہ ہیں۔ حیا، غیرت۔ تو اللہ پاک باقاعدہ جبریل را دات، باقاعدہ آئی را تسلی دات۔ چک ترا گونے، تو روگئے قوم نیمگا، بلے تو روچک بو گپ مجاں، ہر کا ترا جست کاں چکے نیمگا اشارہ بکن۔ بگو منا چیا جست کنت؟ منی چکا جست کنت، منا جست مکنت۔ قوما باقاعدہ مریم ءَ را گھیراؤ کت، چپ و چاگرد ءَ پر رتکاں۔ گوشتی، او مریم، تو اے وڑیں انسانی ئے، تئی پت، تئی برات چوشیں مردم نہ بوتگاں۔ او ہارونی گوار، تئی پت چوشیں نہ بوتا، تئی مات اے وڑیں نہ بوتا، تو چہ کجا اے عادتا نہ زرت؟ شمئے فیملی، شمئے لوگ، شمئے گس، شمئے دوار، شمئے چار دیواری، شمئے کمپان، غیرت ءِ کمپان انت۔ مارا تا اوش عزت و غیرت ءِ کمپان انت۔ عزت ءِ جھنڈا شمئے لوگ ءِ سر لگتا۔ تو اے وڑیں کار، تو چوشیں کار۔ فاشارت الیہ، چکے نیمگا اشارہ دات، منا جست مکن ات۔ نوں بی بی مریم اے ٹیما چی حالت؟ آئی سچویشن چی ات؟ آئی سر چی گوزگا ات؟ خدا ءِ قسم، غیرتی مردمار برو جست۔ قوما چی گوشت؟ تو ما رد دیئے؟ گوشے گونڈوار جست کا؟ قالوا کیف نکلم من کان فی المہد صبیا۔ اے چون گپ جاں، اے و ننکی تبلی گوانزگی ہر یک روچی چکی، اے چون گپ جاں؟ مارا گوشے اشارہ جست کا؟ اللہ، اللہ، ہمے گونڈکیں چک گوشگ لگے، قال انی عبد اللہ۔ ننکا گو ما اللہ ءِ بندہ، اللہ منا کتاب داتا، منا نبی کا، من وتی مات و پتانی فرمان بردار، من وتی مات ءِ فرمان بردار، من شقی و جبار نہ، منارا نماز و زکات ءِ حکم، من نبی، اللہ منا چنتگ و راہ داتا، ہمے یک روچی ننک گپا انت۔ بی بی مریم ءِ غیرت ءِ، بی بی مریم ءِ عزت و حیا ءِ پورا پاک دامنی ءِ قصہ بیان کنگا انت۔ غیرت بلائیں چیزے او منی دوستاں، حیا یک بلائیں چیزے، لہذا حیا و غیرت ءَ پجا بیارت۔ حضرت موسیٰ را جست کت، موسیٰ تو چونیا شتو مدینہ، تو چونیا اے جنین نکاح کت، ترا ایشی چی دوست بوت؟ تو موسیٰ جواب دیگا انت۔ یعنی قرآن گوشگا انت، مقصد موسیٰ جواب دیگا انت۔ موسیٰ را چی دوست بو؟ قرآن گوشیت۔ قرآن گوشگا انت، موسیٰ کہ شو مدینہ، چاری قوم آپ دیگا وتی پسانا، دو جنکاں حیادار غیرت و ترا ماں پوشتا وتی پساں ہمودا یک سایگیا جاگے نشتگ انت، انتظار آینت۔ حضرت موسیٰ حیران، گوشاں دیریں ما مسافروں، خیر، اے ہمدے باشندہ و ہمدے مردم انت، اے چیا اشاں مطلب اشیں کہ ادا مخلوق ادا آپ وارنگ اے نشتگ انت۔ تو حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام جست کت، قال ما خطبکما؟ تو موسیٰ علیہ الصلوۃ والسلام جست کو کہ شما چی آپ نہ دیت؟ چیا کہ موسیٰ علیہ السلام دیست کہ دو جنکاں نشتگاں وتی پساں آپ نہ دینت۔ جستی کو شمارا چون انت؟ آ چی جواب دا؟ قالتا لا نسقی حتی یصدر الرعاء وابونا شیخ کبیر۔ مارا برات نیست، مارا دگہ مردم نیست، دگہ کس و عزیز نیست، مئے یک پتی کہ پیریں، آپ دیگ واسطہ مئے پسانی دگہ وڑ نی، دگہ راہ نی۔ ما دوئیں جنک، ما دوئیں گوار کایاں وتی پسان آپ دیاں، بلے تک اے الس نہ رو، اے مخلوق تک نہ رو۔ ما وتی پسان آپ دات نہ کناں، چیا کہ ما گوں مردیناں اودا یک بوت نہ کناں۔ مئے گوں نبی کہ ما ٹچ بباں، مئے گوں نبی کہ ما اودا یک جاگہ بباں، ما اے کار کت نہ کناں۔ لہذا ما وتی پساں آپ دات نہ کناں۔ حضرت موسیٰ پسانا زرت، قرآن گوشگا انت، فسقى لهما ثم تولى إلى الظل۔ پسانا آپ دات، بلائیں ڈول کہ چچو چچو شوانگ گرنت و کشنت، یک جاگہ زور جنا، موسیٰ تنے تنہا ڈولا کشے، نبیانی طاقت باز انت۔ حضرت موسیٰ ایشانی پسانا آپ دات۔ نوں پدا اتک و نشت ساہگا، آ وتی پسانا زرت و شتنت۔ موسیٰ ادا مسافریں، کس پجا نیاریت۔ فقال، موسیٰ دعا کت، رب انی لما انزلت الی من خیر فقیر۔ یا اللہ، ہرچ خیری کہ تو منا راہ دیے، ہرچ خیری کہ تو پہ من نازل کنے، یا اللہ ما خیر ءِ محتاج اوں کہ مدا مسافر اوں، نہ لوگی، نہ جاگہی، نہ ٹکانہی۔ ہرچ خیری، ہرچ وڑی کہ تو پہ من سازے، یا اللہ ما آئی محتاج اوں۔ تو اللہ دعا قبول کت۔ اے دوئیں جنک کہ شتاں اودا، پتا جست کو، مرچی شما محلہ اتکگ ات؟ گوشی، بیا کہ مرچی یک نوجوانی غیرتی، قوی، امین، عزت دار، مئے طرف چم چست نہ کتا، نہ چارتا، چم زمین نا جہلا مئے گما گپی جتا، کجام غیرت گما گپی جتا؟ پت خوش بوت، ای وڑی غیرتی دا مدینہ۔ پتا گوشت، بروئے، چر شما یکی بروئے تواری کنت۔ تو یک جنکی ات حضرت موسیٰ کرا، قالت ان ابی یدعوک لیجزیک اجر ما سقیت لنا۔ ابا ترا توارائنت تاکہ ترا اجر بداں، کرایہ بداں، بہر و ونڈ بداں، ہما کاری کہ تو پما کت، آئی ترا حصہ بدنت۔ یعنی بیا ابا ترا لوگا لوٹگا انت۔ تو ابا ترا توارائنت۔ تو قرآن چون وش گوشت کہ جنک چون اتک؟ فجاءته احداهما تمشي على استحياء، انتہائی غیرت گوما، حیا گوما۔ آ جنکارا کہ حیا مان بی، آئی رواج ہم دگہ باں، آئی چلن دگہ وڑ باں۔ چون رو تو زانے کہ سکیں گرانیں جنکی، اے گرانیں جنین آدمی، خدائے قسمیں، غیرتی، حیاداریں جنین گپ، ہبر، نندگ، پاداگ، انداز، اسٹائل درو چینج بنت۔ موسیٰ ای غیرت را دیست، ای حیا را دیست۔ موسیٰ علیہ السلام را گوشی، بیا منی پت ترا لوٹگا۔ موسیٰ علیہ السلام گوشت، شر من دیما بی تو پشتا، بس راہ سہی بجن، چو من سمجھائیں، من نلوٹی تو دیما بی، من چم تر بکپنت۔ تو موسیٰ علیہ الصلوۃ والسلام شو اودا لوگا سر بوت۔ تو وقتی کہ اودا سجیں قصہ ای کتنت، آ پتے نام شعیب، حضرت شعیب علیہ السلام گوشتی، قال لا تخف نجوت من القوم الظالمین، ہچ مترس، تو نجات حاصل کو چہ ظالمی قوم فرعون چی۔ تو من حیا گپاں ہوں، حیا چونی بلائیں چیزی۔ تو منی عزیزاں، مرچی زمانہ شر ما شما باید این چیزا بسمجھا۔ منا گوں کسا ضدی نی، خدا قسم نی۔ یک اگر سمجھی ضدا چی، من چی ضد؟ سمجھتے نا؟ منا چی یعنی گوں تو نفرت بوت کن، تو شر کمائے نگائے بکمائے۔ لیکن قوما را آگاہ کنگ ای منی ذمہ داری انت۔ قوم آگاہ بی، بی بی، نبی مبیت۔ یک نوجوانی ساچان نامی نی۔ ای ویڈیو بنائینی ٹک ٹاک۔ شر بنائیں، منا ہچ اعتراض نی، دنیا توکا ہزاروں ٹک ٹاکر است۔ لیکن مئے بلوچی دنیا توکا اشی مرچاں ویڈیو پیدا کن، مردمان شرم کیا ویڈیوانی گپ جنگ۔ بچار اشی ویڈیو جنینی مطلب چی کنگا، وتارا مطلب اشیں کہ ناچ ماچ اچی کنگا، خلی ولی گپ۔ آخری گوشی ترا شپیا بیاورتی، شپا تریاک بوارتی، سجی شپ چشو پلان کتی، صبح جانی بششتی، چادری بڈا کتی، بشتی مردم کارا۔ ای غیرتی گپا؟ آیا ای حیا گپا؟ ما شما پدا ہمیشان چارا۔ ہمیش بچار گوشی ویڈیو۔ جنینی وتی چکا چو میچنگے واسطہ۔ ہمیں این صورت کہ در بکن میچنگا، گوشے کہ شمارا ٹھیری من گورا بات۔ چی چارگا شما؟ ویڈیو تو لگائینے۔ قومارا تو مطلب شی کہ ای چیزانی نیمگا برگا۔ دنیا توکا لکھوں ویڈیو است۔ تو ہرچ ویڈیو کارے وتی بلوچ قومارا پیش دارے۔ ہنو تازہ شی ویڈیو۔ گوشی ما مرد جنینانی کہ تعریف کن، دپش چو دروازگے پہ پچ بند بینی گل بند۔ بلے ما کہ یک روچے وتی تعریف کتا، پدا جنک بیائی گوما۔ مطلب اشیں کہ ہمیں ویڈیو گتا۔ من کہ وتی تعریف کتا، شر مرچ لگتا۔ جنک کے واسطہ لفظ مرچ۔ مرچ مان جنکانا کہ میں ماو تعریف کرنا، شر مرچ لگی، شر مرچ مانو بی۔ مینا مجید آرا گوشی ترا لاہوری مرچ مان۔ ارے جنک کارا مردم مرچ گپا جنت۔ خدائے قسم، بلوچی ڈکشنری پچ کیا؟ آل بلوچانا جست کا۔ چک بچکی شرارت کا۔ آئی پیت، آئی پیرو کسی بھی ارا بردم شی تھا مرچ ما منی گپا۔ بچکی بلے چک۔ خدائے قسم من نہ اشکتا۔ ہو سکتا ہے شما اشکتا، منا بوش بلی ما ملامت بی۔ آیا کدی شما وتی جنکیں چکار گوشتا تر مرچ ما؟ کمو آواز کشے، کم گونگ مبے، آواز کشے، چو گوشتا؟ چو گوشت کنے؟ بلوچی غیرت تقاضا ہے، سوال پیدا نہ بی۔ اے نزان لفظ مرچ کجا استعمال بی۔ لیکن تو جنینانا گوشے، نو من ترا چی بگوشی؟ من سخت الفاظ استعمال بی، تو شے منی گوما سر بغض نفرت ایں۔ تو شر انچو ویڈیو بنائیں غذابی کے ذریعے۔ آ ویڈیو بنائینتا تو وتی دپا سوری۔ یا منی یک ویڈیو شی بنائینتگا تنا، من گوشتا من چو نان وری وغیرہ۔ مشکل نہیں۔ No problem. نشتہ جنینانی ویڈیو بنائیں۔ انو یک روچے یک ویڈیو ایشی یک سنگتے می سر را دات۔ گوشی تربتا یک مشین دوچی چی سنگتی من از گد دوچی تما مشین پلی کن۔ منا گوشتی اڑے تو شری مردمی ئے وا، من ترا سمجھتا، چیزن من چی کتا؟ گوشی بیا کہ یونیورسٹی جنکاں وتی گد آورتگاں، یک جنکے پندولا تئی نمبر بوتا۔ یعنی اے منی وتی غیرت جنازہ در کنگا۔ ہر کسی جنک یونیورسٹی وانگا گوشا پچ بکنت۔ منی وتی معاشرہ توکا اے بدنام کنگا ایں۔ کہ جنک پندول تئی نمبر در کیت، لیکن چی؟ اے ذہناً دیگا انت کہ منی نمبر وتی کرا کنت۔ منی خیالات چوشیں جنک آرا مچی نبوشی۔ دنیا توکا کہ تئی نمبر وتی پندول بکن، منی عقل کار نہ کن۔ خیر اگا کتگی، ترا سنگت حال داتگا، ترا نو ویڈیو بنانے ضرورت چی ات؟ قوم بدنام کرنے ضرورت چی ات؟ یعنی یونیورسٹی ء جنکانی حال ایشی کہ منی نمبر آنی پندول ات۔ تو خدا را اشرا گرودار کنت، اشرا بسمجھائنت۔ اشیا یک ٹیم بے شیخ عبدالقادر جیلانی ء چونے گپ گوشت۔ تو ویڈیو بنائیں، من ہچ اعتراض نیست۔ بکن ویڈیو چی کنے، لیکن نہ کہ تو جنکانی یا بری ناچاں یا بری کردار پیش دار بچارے دار۔ خدائے دوستیا، منا ایشی گوں کوئی نفرت نیست۔ منی چی، منی پیرو خدا کشتا، منی بلوک اللہ کشتا، منی مات بھی خدا کشتا، منی دگہ بازیں عزیز و اقرب وفات خدا کشتا، ایشی چی کتا، ایشی ہچ من نہ کشتا۔ منا گوشی نفرت نیست۔ لیکن ای وڑ کہ ای گردن، چونکہ ما میر والوڑا گنداں، بالگتر گورانی چراگ جائیں، باندرو چی بالکل منی تی معاشرہ تباہی توکا بارت۔ لیکن بختاور تو کہ ویڈیو بنائیں، انسان بن کر بنائیں، شریں ویڈیو بنائیں، علم بدے، ہنر بدے، تر تو عنایت شتری عنایت۔ ویڈیو بنانی بری وامداری تو، بری آئی زرن زوری تو، بری چون کن تو، بری یک وڑی کن تو، بلے ایشی توکا تو ہچبر ندی کہ ایشی بے حیائیں۔ من تقریباً آج تک نہ اشکت کہ ایشی چوشی ویڈیو بنا کہ جنکا بچارے۔ ایشی بچار ایشی چو کت۔ دگہ لہتیں ہستی ہمدا۔ سمجھتے عبدالغفار، دگہ چی ہستن تو۔ لیکن تو ندیس کہ ای وڑ جنکانی پشتا کپتگن۔ ایشر عجیبیں کردی است کہ جنکانی پشتا کپتا، ویڈیو اندر پیش داری پر کہ بچار۔ خدائے قسمی غلط انت۔ شی کئیوں ویڈیو درستانی دلیل مردم بدن ٹیم نیست۔ لیکن ای وڑ شر نہ انت۔ ای وڑ مکن شر نہ انت۔ قوما بل کہ قوم مطلب اشی کہ وتی احترام توکا ایں۔ قوما را مکن چونکہ قوم یعنی بے احترامی توکا بروت، فحش توکا بروت۔ من ترا چہ اللہ چی ترسیناں، چونکہ نہ حمیرہ حال بوت، اللہ چی بترس۔ چیا کہ آ مردم کہ قومانی توکا فحشیں چیز پھیلائنا، اللہ وعدے کہ اللہ شمارا دنیا و آخرت ذلیل کی۔ منا گوں تو کوئی دشمنی نیست، بلکہ الٹا من تئی دوست ہوں۔ من ترا سوچ دیا گا ہوں، تئی دوست ہوں، اگر تو من وتی دوست سمجھے، نہ سمجھے، مہ سمجھ۔ سمجھتے نا؟ منا ہچ پرواہ نیست، لیکن من تئی دوست ہوں، اے وڑی کار مکن۔ اور ہر کس ایشی چینلاں گونا خدا را شر بگوشے، گو اے وڑی ویڈیو مارا دوست نبی، اے وڑی ویڈیو مارا پسند نبی، اے ویڈیو مئے غیرت خلاف ہم، عزت خلاف ہم۔ سمجھتے نا؟ چو یعنی کہ شر نئے، مناسب نئے۔ روگے رچی نہ کہ نہ من۔ برحال من ترا پہ دوستی گوشگا ہوں، تو ہرچ لینا برے ببر۔ سمجھتے نا؟ مرا دردی است اندر دل، اگر گویم زبان سوزد، وگر پنهان کنم ترسم که مغز استخوان سوزد۔ یک دردی من تئی دیما بیان کنگا ہوں، تئی سمجھا کہ ٹھیک سمجھانے۔ برحال من قوما را آگاہ کنگا ہوں کہ او منی قوم، ای وڑی مردمانی ویڈیو مچارت خدا را۔ شمارا وتی اللہ دوست انت۔ چہ ای وڑی مردم تئی وتی چکاں، تئی جنکاں، تئی لوگ معاشرہ برباد کنت۔ اینوالی تریاک ور سجی شپ گوشی ترا چوشو پلان بکن، صبح جانی بشود، چادر سرا کن برو، تئی دوا ہمیش ترا انچو کتے۔ اینو غیرتی گپاں، ما مجبور گپاں بجئی، ما مجبور ثبوت پیش بکی، ورنہ ای غیرت خلاف گپ۔ خدا را ای وڑی کاراں مکنت، ای وڑی کردار مکنت۔ تو بہرحال اللہ پاک، اللہ رسول منا ترا حیا گپا جنت۔ اللہ رسول فرمائے، الحیاء من الایمان، حیا ایمان شعبہ ایں۔ ترا ایمان کہ نبی تئی حیا روت۔ الایمان فی الجنہ، ایمان ترا جنت بارت۔ والبذاء من الجفا والجفا فی النار۔ بے حیائی، اللہ رسول فرمائے، اے بدتمیزی اور بدتمیزی مردم ہر جہنم بارت۔ اے اللہ رسول فرمائینگا ایں۔ واجہ فرمائے، الحیاء شعبۃ من الایمان، الایمان بضع و ستون شعبہ، ایمان 69 حصہ شعبہ، آئی توکا حیا بھی یک شعبہ اے۔ اے ایمان، اسلام، کلمہ یک پورے ادارہ اے، یک ریاست اے۔ اے ریاست توکا وڑ وڑیں ادارہ است، آئی توکا حیا یک ادارہ اے۔ لہذا اے ادارہ کہ پامال بو، باقی سجیں ادارہ نقصان دنت۔ حیا مستریں ادارہ اے۔ واللہ آفیسر ءَ را حیا بہ بی رشوت نہ وارت۔ آ مردم ءَ را حیا بہ بی شراب نہ وارت۔ حیا بہ بی بدنظری تک نہ کن۔ حیا بہ بی آ ہچبر زنا و بدکاری نہ کن۔ چہ حیا را داری۔ تو حیا توکا نبو بنا ہچ نبوت۔ سمجھتے نا؟ الحیاء لا یأتی الا بخیر۔ حیا صرف خیر کاری، یعنی حیا غیرت، اے خیر آروکی۔ بے حیا باش و ہرچی خواہی کن۔ تو کہ بے حیا ہرچی کنے بکن۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم باقاعدہ فرمائیں، سمجھتے نا، کہ اگر تئی توکا حیا نی تو ہرچی کنے بکن۔ ان مما ادرک الناس من کلام النبوہ، آدما چی بگر تا منا تک اللہ رسول فرمائیں، درسیں نبیاں غیرت گپ جتا، حیا گپ جتا۔ اذا لم تستحی فاصنع ما شئت، ترا کہ حیا نی ہرچی کت کنے بکن، ہرچی گڑا تئی دل گوشی بکن۔ مرچاں جنکاں گوش گرگیاں، رواں دریائے توکا، آپے توکا، ہوزانی توکا ویڈیو بنان۔ چیا؟ ما شما سمجھدار چیا؟ وجہ چین کہ تو آپے توکا اوشتے ویڈیو بنائینے، تاکہ منی فل نمائش بہ بی، تاکہ پورا من ظاہر بہ بی۔ قسم یک غیرتی مردین آپے توکا ڈائریکٹ در بے وتر انچو لانچی وانگو تاکہ من گندگ مبی۔ ای نا، باقاعدہ یعنی تو منا بچار، چماں سک دے بچار، من ترا چون نمائش دیگا ہوں۔ آپے توکا ویڈیو بنائینگا بس نہیں، حد کتا، حد کتا منی عزیزاں، خدائے قسم کہ حد کتا۔ واجہ توکا غیرت بوتا۔ تو مئے غیرتی نبی مارا غیرت سکارینتا۔ سمجھتے نا؟ وقتی کہ اللہ رسول شد، نمازانا کم کنا، کم کنا، حضرت موسیٰ کو پنچ بچے تا انگا برو۔ اللہ رسول فرمائیں، سألت ربی حتی استحییت، نوں منا لج کن، نوں من نری پنچینا کم نکی، نوں منا لج کن۔ بس ہمیشہ ہرچی کہ بوتاں، اشیا چی دیم منا لج کنت۔ سمجھتے نا؟ بالکل فرمائیں کہ نوں من چہ دیم نہ رہی۔ تو بہرحال کہ غیرت درس و مرچی سوشل میڈیا منا ترا بے غیرت بنائینگی، گپا صاف یاد بدارت۔ و ما شما نباید کہ سوشل میڈیا بے غیرتی چیزاں برو بچاراں۔ وتر بدارت۔ صرف یقین نہیں، ہزاروں نیمگا بوگائیں۔ بلے چونکہ مئے بلوچیت سرا ڈائریکٹ اثر بوگائیں، تو پمیشا من اشرا ہائی لائٹ کو۔ چیا کہ ڈائریکٹ بلوچیت سرا، ورنہ دے قومان تو کمی نہیں بے غیرتی بے حیائی پھیلائینگی۔ لیکن ہر کس کنت اللہ را دنیا و آخرت ذلیل کئی، منی گپا یاد بدارت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ بنی اسرائیل را عادت بوتا بے حیا بوتگن۔ درو شتگاں برہنگ بوتا جان ششتا۔ انچی بے حیا۔ حضرت موسیٰ وتارا تنہا سنبھالتا شتا ہمودا غسل کتا۔ مردمان گو شما زانے موسیٰ چیا گوما یا جاگہ جان نشودیت؟ اشرا ای وڑ، ای وڑ، یعنی حرابی بیماری نامش گت۔ سکی خرابی۔ اللہ چارے منی نبی بارہ غلطیں سوچ مردمان توکا اشاں آور۔ سمجھتے نا؟ غلطیں گپ پر کی ذہن نہ ات۔ تو حضرت موسیٰ ہمودا چیر ات، جان شودگا ات۔ گڑا سنگ سرا کہ گد ایر ات، اللہ رسول فرمائیں، سنگا گدانا زرت و تچگ شروع کت۔ حضرت موسیٰ سنگ پشتا گوشگا لگت، ثوبی یا حجر، او سنگ منی گد، منی گد۔ سنگ شو ہمودا کہ سجیں مطلب اشی مردم جماعت ایشان دیے، موسیٰ برابر ایں، ما اشکا غلط الزام جتا۔ تو حضرت موسیٰ لٹی زو ہمے سنگارا جت۔ واللہ انہ لندب بالحجر ستة او سبعة ضربا بالحجر، سنگارا شش ہپت لٹی جت۔ حضرت ابو ہریرہ فرمائنیت کہ ای سنگے لٹ ظاہر اتنت، فطفق بالحجر ضربا، خوب حضرت موسیٰ علیہ السلام اشر لٹ دات۔ غیرت تا بچار۔ یعنی اللہ لوٹے منی نبی سرا جو الزام دور ات، بلے غیرت تا بچار چون، یعنی کہ حضرت موسیٰ سرا چی گوستا، خدا قسم دل گریت۔ دل گریت، اے شومیں بنی اسرائیلانی کردار گوں تئی نبی ءَ چی بوتا؟ نبی ءِ سرا چون؟ یعنی تو نبی ئے بلے بیا مئے گوما برہنگا تو بنوز بلے جان بشود۔ اے وڑیں مردم بوتگ انت۔ تو بہرحال، وقت اجازت نہ دیگا انت۔ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمائنیت، وقتی کہ اللہ رسول دفن بو، منی حجرہ توکا، كنت أدخل بيتي الذي دفن فيه رسول الله صلى الله عليه وسلم۔ ما ہر وقتا شتا اتکگوں، چیا کہ من گوشتا وین منی چکانی پتیں، سمجھتے نا؟ پدا کہ اللہ منی پدا واجہ، منی پدا والد صاحب وفات بو، حضرت ابوبکر، آرا بھی ہمیدا دفن کنگ بوت۔ پدا بھی ما شت و اتکوں، فاضا ثوبي، ما وڑا وتر پردہ نکو کہ منی پت انت یا کہ منی واجہ کار انت۔ دوئینانی دیما مطلب اشی کہ ما پردہ ضرورت نہ انت۔ گوشی، ما گوشت کہ وأقول إنما هو زوجي وأبي، دگہ و نیاں درآمد، منی پت و منی واجہ کار ات۔ لیکن فلما دفن عمر معهم، لیکن رندا کہ عمر گو منا اجازت بدے، من بھی ہمدا دفن بوگ لوٹی، ما اجازت دات۔ من چارے منی واجہ کار وزیر بوتا، دنیا توکا دوست و محبوب بوتا، من گو ٹھیک ہے، منی ارادہ بلے ہمیں بوتا کہ ما ہمدا دفن بی، ما اجازت دات، ٹھیک ہے، تو دفن بو، جاگہ نیست، ہمیں صحیح نہ چلاو۔ گڑا ما مطلب شی اجازت دات۔ وقتی کہ حضرت عمر دفن بو، فوالله، اللہ قسم، ما دخلته إلا وأنا مشدودة على ثيابي حياء من عمر۔ من رندا وتر شرم مان پوشت۔ منا غیرت بو، حیا بو کہ نو یک درآمدی کہ ما آئی دیما منی نامحرمی، نو من وتر پردہ کوالا کہ قبرے توکا ایت۔ غیرت بچار۔ رندا من وتر گوشی انچو بنائیں تا انچو برابر کت۔ تو منی عزیزاں، غیرت تا یلہ مدیت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، صنفان من أمتي أهل النار، دو گروپ منی جہنمی با امتے، انو نیستاں، او صحاباں شمے دیما نیستنت، ای دورا نیستاں، بلے مستقبل ای کاینت۔ نساء كاسيات عاريات مائلات مميلات، مائلات مميلات على رؤوسهن أمثال وسنبة الإبل لا يدخلن الجنة ولا يجدن ريحها۔ یک دورے کیت انت، انچیں جنین آدم گدش گورا بلے برہنگ بنت، ہنکیں گد، گدے توکا پوری اعضا ظاہر۔ وت بھی مائل، دگرا بھی مائل کناں، وت بھی پسند، دگرا بھی پساریننت۔ وتی سرارا، وتی موداں گرا چو یک جاگہ دا امبوڑا کناں، بلوچ امبوڑا۔ اشترے کوہنڈگے پیم کناں، ایشانی نشانی واجہ فرمائیں۔ نباید جنین آدم وتی موداں امبوڑا بکن۔ مودا موٹ بکن یا کہ کجام وڑیا امبوڑا، اللہ رسول منع فرمائیں تاکہ مود دا چو اشترے کوہنڈگے پیما جمع ببنت۔ واجہ فرمائیں جنت داخل نباں، نہ جنت بو شان لگ۔ اللہ رسول فرمائیں، اے ہمیں وڑی مردم بنت۔ تو بہرحال دعا کنیت کہ اللہ پاک مارا شمارا ببچارینات۔ واللہ واجہ فرمائیں، آخری دورا پدا انچیں مردم باں کہ آنا چو گوکے ہما لٹکے پیمیں چیز گون بیت و مردمانا جناں۔ اے دور بھی نو اتکا۔ یقین بکنو، یک روچے ما گندی، یکے آرامی چیزے گون ہے، چو بٹنی جت پچ بو، چو گوکے لٹکے پیما جتی دوئی مردمارا۔ یعنی اے دور بھی اتکا۔ ظلم بھی، یعنی ظلم بھی، مردم یک دومی را نوکیں وڑیں کوڑا جنا۔ اے ہمیں نوکیں وڑیں کوڑا ہے۔ آسنے سرا و چیشتی اسپرنگ سرا و انچی چیز سر بنے تا بٹنا بجا، کوڑا انچو کری تی دستا بٹنا بجا درو کے۔ دوئی مردمارا بجا بٹی۔ اے حال۔ تو بہرحال دعا کنے اللہ مارا غیرت نصیب بکن۔ اور خدا را اے موبائل فتنہ چی ساری ءَ بوتگاں دو دشمن، نفس و شیطان۔ نوں سیمی موبائل ءَ ساتھ داتگ گوں۔ نفس و شیطان موبائل۔ موبائل ءَ چہ متو نہ بچت، متو تباہ بہ۔ دعا بکن اللہ مئے مدارس آباد کام فرمائنات، اللہ پاک عبداللطیف جان جنت کام فرمائنات۔ جہانزیب پنجگوری، ابو محمد زری صدیق خارانی، اللہ شاں آباد فرمائے، نعیم کیا، حاجی یوسف، محمد انور، اسحاق، جمیل، اللہ درساں آباد کام فرمائنات۔ دعا بکن اللہ مئے مخیر حضرات معاونین آباد فرما کام فرمائنات۔ مئے بھائی عبدالرحمن، اللہ پاک ہر جنت فردوس نصیب فرمانا، اہل خانہ آباد کام فرمانا۔ دعا بکن مئے گوشداروکاں اللہ دین دگنی راجمی ترقی عطا فرمائنات۔ فلسطین واسطہ دعا کن اللہ مدد بفرمائنات۔ حماس مجاہدانی واسطہ دعا کن اللہ مدد فرمائنات۔ اسرائیل ءَ اللہ تباہ و برباد فرمائنات۔ اور دعا کنت کہ اللہ پاک مئے توکا ہر کا مریضاں شفا بدیا، ہر کا وفاتاں قبراں پر نور فرمائنات۔ وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه أجمعين. آمين برحمتك يا أرحم الراحمين.